خبردار! ناصر، اگہ گولی جنانے۔ سیٹھ، توئے؟ تو منا ندی؟ انا نا۔ اے رومالے وجہ ما سیٹھ ندی۔ اڑے بسوچی رومال ہلتک۔ نی وتی پیرا دیاں۔ بیا با سیٹھ بیا۔ ابا، دی سنائے تو صدیق جان بارے۔ ہاں، شرے، شرے، جی، جی۔ شرے، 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 برابر، بولے، شرے۔ دگہ بار تو سنائے، مانگو راج، قوم، چوک، چلان، درو بہترا۔ درو وش ترا، برابر ترا۔ اللہ وش بکنتے۔ درو وش ڈاڈ جوڑے۔ اللہ کا۔ خدا وش کنات۔ ما ہمشی آئی تے ہو۔ اللہ نیکی بدے، ما رواں کہ کل مرگو غلام نبی چارگا، میں دیریگی سنگتے، دیریگی نا، نا، ہمراہے۔ باز شر کو، شر کو۔ ما اتکگا تی مرچی گندکا۔ شر کو۔ ٹھیک ہے نا؟ دور اچھی بلوچستان اچھی پیدا کرتی۔ نا، نا، باز شر کو۔ ٹھیک ہے نا؟ ارے، چوری صبح کے ٹائم ہے۔ صبح کا، خیر کا۔ صبح کا رواں۔ او۔ او۔ یہ کہ میں ملک کے ہمیشہ لہر ہو گئے۔ او، یہ ہر جگہ میں اڑے۔ یہ کو لہر ہو، برے ڈرنا نہیں دے۔ گھر میں۔ برے۔ گھر میں برے۔ برے، برے۔ او۔ سارے برے، برے، سارے برے۔ تو سارے برے، سارے برے، ماسٹر سارے برے۔ ابا صدیق جان، میں ملک کے لین ہمیشہ۔ او۔ اگر 10 منٹ ہمارا دایا، 4 گھنٹہ گار۔ جی ہو۔ او۔ بجلی ہر جگہ میں وڑا واجہ۔ او۔ ہاں واجہ۔ آئیتے سے روچا بایدے بجلی مشتے نا۔ بھلے ہو۔ اے وشی ہے، خوشی ہے روچا۔ بایدے گرم پدا موسم، بایدے سے روچا ایشا مبرتے نا بجلی۔ جی ہو۔ دیکھیں سنائیں تو صدیق جان۔ ہاں، تے خیر وش ہیں۔ ملک چون ہے آنگو؟ ملک وش ہے بلے ملک یار گرم ہے۔ گرم ہر جگہ۔ گرم ہے، ادا میں گرم۔ ملکا نو تھپتیں، لواریں، بیگاں یا جلی سرکاں، ہاں۔ دنزیں، مردم پہ مردم میم نبی، آکیں، سک یعنی انو میں ملک سک یعنی او۔ گرم ہے، یعنی ہمیں وجہ چی۔ گرم ہر جگہ۔ ہاں۔ سلام، واجہ سلام۔ واجہ عید مبارک۔ خیر مبارک۔ پہلے کا واجہ ششریا، دوستاں پہل کنے چون وشے، ڈاڈ جوڑے، چوک چوری وشاں، پارٹی مردم وشیں۔ دا وش کنا۔ نہیں، نہیں، نہیں۔ بیا، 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 بیا۔ نہ، تو نہیں، تو نہیں۔ ہم دے۔ تو چوشے چیا؟ نہ، منا چی ہے تو بگو؟ تو چوکیداری اتکے، بٹے گرادگ اتکگے۔ چی ہوتا؟ ہمیں بسنت کے بٹے گرادگ اتکگا ما۔ ہاں، کارا ہاں؟ کرتی۔ تو دور رہو گے؟ ما اندر اور اور جانا۔ آؤ، برو، برو۔ نہ پتا وش بی، نہ چکا وش بی۔ ارے لار ورے تا شما منی سرا۔ کجا نہ کجا منا شما کارا چے بکشے۔ ارے نہ لوٹی منا ای رومال مومال۔ اے چکا نہ بی، وش نہ بی۔ ابا، سیدھا تو رشتے مارو تی اسا آپ ماں پہ کھارا۔ او۔ او۔ بلے سکی سردی نہیں بیارا۔ بے دلا فکر۔ سرد پہ کھا۔ بے فکر بو، بے فکر بو۔ سرد پہ کھا کہ جو برفے وڑا بی دل۔ ہاں، بالکل، بالکل۔ ایگو سردیں آپا شریں ہمیں 10,000 واما بیاری گوں۔ ما چہ دور اتکگاں۔ آج میں 10,000 بداں۔ انو آئی تی بلکہ اللہ مالک یہ دلا بلکہ اللہ موم تری 2,000 بلکہ پیکا منا دانگوں۔ ما چہ دور اتکگا تی شکل چارگا ما کہ نیاتکگا۔ نو تو کہ برے سے سردی آپ کاری نو برے۔ من شر زانی ترا چی درد ءَ اودا چی کتا تو اتکے دا منی کرا۔ تو اے منی چارگا نیتگے، ایدے ملگا نیتگے۔ ترا ہمیں دائیں ہزاراں زرتا آرتا۔ بلے کچھ کے دپا جی اڈے پچ گرگ اور منی کسگا جی پیسہ کشگ ناممکن ہے۔ تو صبر بکا، ہمیں کلا ترا سر، ہمیشہ بھی با کریں در کائیں۔ تو شے من ولے مت تئیے چی اکا دیم۔ ہاں، پترک۔ تو چیزی گو؟ ہمے چوکیداریں بارے چونے چونے ہبر کن، ٹکر سرے ہوش میں برتا۔ آپا ور تو، آپا ور، آپا ور۔ چے بو، چے بو؟ ہاں؟ ارے، ارے، چے مردے دل پت کنگا رے تو؟ چے دردے ترا؟ ارے، آپا گتا، آپا۔ ہچے نہیں۔ برو۔ او، آپا گتا؟ ارے، درد آؤ۔ برو۔ اے چے بلا اے؟ چونیں انسانے، شر کہ منی گوٹ شر بو، اللہ۔ اولا ما انچوش وتاں کہ منی پر سادر آگا۔ شر بوتے؟ ہاں، شر بو۔ اللہ شر بکن۔ ہاں، شر بو۔ ہمودا بے۔ من گو بلکہ بے کلگا چے بے ہوش بی، لیکن ابھی بے ہوشی حالت میں کسک مسک نے صاف کنی۔ پر سجے شوما کار خراب کرتا۔ تو یہ چیزی گو؟ نہ، ما مور ہے نا، مور۔ اچھا، ورگا۔ مور، ہاں؟ او، پاد مادا ورگا ہے نا۔ اچھا۔ او، او۔ ما وہ بلکہ تو گپی کو۔ نہ، نہ، مور آواز، ہاں؟ مور، او۔ تو دی بھلے حال کن۔ دے خیر وشیں، او۔ وشیں برابر ہے۔ چپل صدیق جان تو وشیں پادیں۔ او، او، وشیں نہ ہو۔ ہاں۔ ہاں۔ ترا در لازم ہے ہو جا؟ او، منا انچے لوٹی او۔ اچھا۔ بلے ما 5000 زرتگا ہیں۔ 5000؟ او، 5000۔ گڑا نہ لوٹی ہوئی یار دے۔ او۔ 2000 روپے لوٹی۔ اب سک ہبر کا مسئلہ ہے، وتی کے، وتی سک ہبر کا۔ منا 2000 لوٹی۔ 2000؟ آؤ۔ او غلام جان، 2000 کلا دانا، چو باز ہے دانا؟ نہ، صدیق جان، باز نہیں۔ ہاں۔ بلے کوئی گوٹے واسطے 2000؟ بے فضول برو، ابھی بچک ساتھی ہے، ہمشان گونا بے فضول وتی پیسے خراب بکا، اسنوکر، گیم، پلانا، ڈمکانا۔ تو فضول خرچی ہے نا؟ ہاں، بالکل۔ ہم تو زانے پتا رمضان ماہ بوتا، عید سرا بوتا، نا، اس کے خرچے۔ ہاں۔ ہم مکشی من کسے 10، 12 ہزار بدا۔ اچھا۔ ہاں۔ ہاں۔ 10، 12 ہزار بدا۔ اب ہما منی 80 ہزار والا بستی تو یاد ہے نا؟ ہاں۔ مجھے کیوں نہ 10، 12 ہزار بدا، ابھی منی بستی ملی، پر ہم آئیے واپس کنا ہے۔ ہاں۔ اچھا، بلے۔ بلے، بلے۔ ہاں۔ اے بستی تے کدی بھی اڑا؟ ہمیں ہفتے کی ڈیٹ لگی۔ ہاں، ہاں، ہاں۔ لگی، ہاں۔ ہاں، ہاں۔ بلے۔ ابا صدیق جان۔ ہاں۔ موجہ منا نی کسے 12 ہزار بدا نا۔ اچھا۔ یہ منی واحد ہے، ڈیڑھ ہفتے کے تو 20 ملی، ما یہ 14 ہزار دیاں۔ ہو، من تئی بالکل منا تئی دائیں ہزار ہوں یاد آں۔ ہو، بالکل۔ بلے شر یاد آں منا۔ ہو۔ ہاں، ہوں تر ملا۔ ہو۔ ترا اگر 12 ہزار کل بدیاں۔ تر من 14 جاگہ 15 دیاں۔ غلام جان، 10 ہما ساری گا، 12 ایشاں۔ چچو دیور منا تو؟ چے گپے تو کو صدیق جان؟ ہاں۔ او، من ترا 25 ہزار کلدار دیں، برو، چے یاد کنے؟ بیا گڑا من ترا انو دیا، بیا نا، 25 ہزار بیا نا، تو، ارے واہ، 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 واہ۔ بیا۔ اچھا غلام جان، گڑا ڈیڑھ ہفتگا من اے پیسہ رساں گڑا؟ ابا صدیق جان، جو گولی ہے کا ترا رساں۔ او، ہاں؟ تو چی یاد؟ بس شر گڑا ما ترا وڑا اجازت کنا، ما نوں رواں وڑ قربان۔ بلے، بلے، بلے۔ بلے، بلے۔ گڑا۔ ہاں، بلے، بلے۔ نو، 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 نو۔ بری گوڑا کا، اتا بری کا 10 ہزار رندا، 12 ہزار، 30 ہزار ایچی۔ ایشی با کنے منا بدے۔ بھائی کن، بھائی کن، چی کرے، یکی سر گونے۔ آؤ، آؤ۔ چی کرے دو دو۔ صحیح ہے، صحیح ہے۔ کنے، عیدے۔ آؤ، عیدے واسطے شاپنگ۔ آؤ، آؤ۔ خبر نہیں۔ وہ چی دماغی مردم۔ ہاں۔ اے جو ہستے منی حصہ کجے؟ منی حصہ کش۔ ارے، ارے شوم چی حصہ ترا من بدئی؟ ہمے انی لوٹے تو شو آئی۔ منی حصہ گڑا بدئے تو شما دو حصہ کنگا تا، 10,000 تئی، 10,000 آئی ہے۔ گڑا ما ادا مفتا دپ دنتانا۔ چکا لوٹی زانا ترا؟ منا 4,000 لوٹی۔ چار؟ چار لوٹی؟ آؤ، چار لوٹی۔ بچے دو وہ مال ترا دا۔ آؤ۔ دو متر انی دے۔ چھ پہ؟ مال ترا یار نہیں دے، مطلب دو تی گوش بنا ما دا۔ دے بچے دو، دو متر انی دے۔ بدے ترا؟ برو۔ منی کرا تا حصہ لوٹی۔ ٹگل۔ برو، برو، گیٹا بوشتا۔ برو۔ ما وتی کا پورا نہیں، ادگی ایک لنگڑے تا میں سرا۔ حصہ لوٹی۔ ارے اتر شی دھکا تو دلبند ٹھونک کرے شی۔ چے مرگے ترا؟ سیٹھ ڈناتی مہمان اتکگاں۔ ہاں، شرے، شرے۔ بیا مہمان کانے انتظار ما پیدا کر۔ برو۔ آ ٹیما بیتا گونی میں دل بندہ گھر کنی جرے۔ برو۔ یا سیٹھ توار ہے شمارا۔ اڑی، اوپو کولا ہوتا نشتا چکا اوپو کتے کہ تو گن زورتا ادا استاتگے۔ برو بدے اوپو کولے نا۔ ارے شر، شر، ارے سیٹھ توارے اودا نندے۔ ہما اوپو والا، فلانا والا۔ شانے کارا بچار۔ شیے گونا ما دو شیر جتا کشتا۔ یہ یتکگا اوپو والا ہے گے۔ اوپو والا ہے، شکل ششتا۔ شما نندے نا، ما سیٹا توار کناں کایاں۔ او شیر و کرا کاں، دل بندہ ٹونگ کنے چے، بیچارے۔ ارے اشیا گوں، اشیا ما، اے استے اوپو ٹپو نگے گے، اشیا گوں چھڑیا جنگے گے، اے مردم کشی۔ نا، اوپو والا شکل ششتا۔ شیے گونا ما دو شیر کشتا۔ شیر کشتا، شیر مرچی تک تو دو مچھر نہ جتا، مچھر نہ کشتا۔ برو، برو، سیٹا توار کن، استاد کے میں انونا ورگے۔ برو، سیٹا توار کن۔ آ، شر، شر، شما نندے۔ تو بچو اوپو کا ایر۔ ہاں، ماما پیداک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مبارک۔ عید مبارک، غلطی بلطی معاف۔ یہ جوڑے کاکا۔ ابا، عید مبارک۔ مبارک۔ ابا، جوڑے، شر جوڑے، شما۔ وشے۔ مندے، مندے، مندے۔ ابا، دی شر وشی شما۔ شکر الحمدللہ۔ ابا، تے خیر، خیر، برابر۔ الحمدللہ۔ ابا، دیگه ابا، یلہ تا ما شما پجا نیارگوں۔ شما کئے تاں با؟ کاکا، مارا پجا نیارے تو۔ ما ترا شری سرا زانے۔ ما فقیر محمد تی زاگ گوں۔ ای لا محمد حنیف اے، ما امیر بخشوں۔ آو، آو، زاری رے، زاری رے۔ کسانی وہ امبو لیب کرتا، وائی بڈا را جو ٹپ ٹپ کرتا، نو بر کمیسا چست کا بیچارہ اگجا نشان ہوتا۔ آو، وہ شر زاری رے، آو۔ یہ بول بارے، ہم یہ بنڈا لگتے ہیں، اسی یہ بنڈا لگتے ہیں۔ اب نو من کہہ شما عید ملتے نو برے نا شما نو برے لیب کنے ما۔ ماما، من نانے ٹیم آتکے، کوئی نانے، آپے، چائے، کم سے کم نبی نبی آپے وہ لوٹے۔ سب دے سئے روچی وقت نہ گندے، چون کہیں لوٹے پتر کے۔ ابا ساجد آپ بیار ابا آپ۔ ما دگہ کاری بھی اتگیں۔ مئے کرا ہستے اسکیمے، پیکیج، اسکیمے مارا گونے ڈبل۔ تو 50,000 دئے، ترا لکھ ملی، 50,000 ڈبل۔ 50,000 ڈبل؟ جی او واجہ۔ چون؟ 50,000 1 لکھ ڈبل۔ پکو؟ تو من سمجھن، شر سمجھن منا۔ ای مئے پیکیج ہے۔ آؤ۔ اشی تو تو من 50,000 دئے، 3 ماہ رند ترا 1 لکھ روپی ملی۔ نشتگی جاگہ یا۔ اگا تو 20,000 منا برزا دئے، گڑا یکیں ماہ تو ترا ملنا۔ یعنی من 70,000 کلدار ترا بدی؟ جی ہو۔ تو منا گڑا لکھ روپیہ ہما ٹیما دئے۔ اگا 20,000 تو برزا دئے، 1,40,000 ترا ملی۔ انو ملی، انو، انو منا ملنا؟ او انو بیارے، انو نہ ملنا، نا، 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 انو نہ ملنا، ای پیکیج ہے، ای کمپنی طرفا چے پروسیس بھی 3 ماہ تک۔ ہاں۔ اگا تو 20,000 برزا منا دئے گئے، گڑا تئی نام ما لسٹ توکا برزا مان کنے۔ تئی نام ضرور در کئے۔ ہاں۔ اچھا، یعنی مطلب 70,000 بدی تو من مایا رند پدا من 140 دئے۔ 140 ترا دئی۔ ہو، گڑا وشا چیزی انو بدیانے یا باندا کائے؟ انو بدے۔ انو؟ انو بدے تاکہ ما رہے 5 بج تک آفس پچے۔ بالکل، بالکل۔ صحیح حساب ہے کہ صحیح؟ جی ہو واجہ۔ اب شر حساب کا سوچش۔ ہو، ہو۔ او، ہو۔ پورے، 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 ہاں؟ 70 پورے۔ پورے، پورے۔ آؤ۔ شوتی کرا ایر کا؟ پورے۔ شوتی کرا ایر کا؟ آؤ۔ پورے، پورے، 70 پورے۔ آؤ۔ واجہ، اے کجا موبائل ہے ترا کسے؟ اے، من نام، من وانی دے، وہ نہ، ہاں؟ تو بچارے، وہ دے بچار۔ اے چائنا ہے۔ مئے کر دگہ اسکیمی بھی ہستے۔ ہاں۔ اگا تو اے موبائل دے مارا۔ آؤ۔ پوشی پیکیج پچ بہ گئی، اشی بدل ترا آئی فون ملی، آئی فون۔ آئی فون؟ واجہ ملے، ملے، ملے۔ آئی فون؟ آئی فون۔ ہاں۔ ہمیں سوپ والا، سوپ۔ سوپ والا، ٹکرے سوپ گارے۔ چون، چون من سمجھے، بلے سمجھے۔ ماترا ٹکری بھی نا، پورے سوپ والے دے۔ چون سمجھے، من سمجھے کمو۔ ای موبائل تو دے مارا۔ بلے۔ پوشی پیکیج پچ بہ گئی۔ ای اسکیم پوشی تک ہستے۔ تو اشی مارا دے، ما اشی بدل ترا ما سومپ والا آئی فون دے۔ نہ، برزا اشی کو کلدار ملدار۔ دگہ 10,000 کلی بس۔ بس؟ بس، 10,000 دگہ۔ تو ما انو دے واجہ، انو دے۔ پوشی پکا؟ پوشی پکا، پکا۔ بدا۔ 2,40,000 روپیے موبائل ہے۔ اشی ایر کاؤں تی کرا۔ دگہ 10,000۔ بیار، بیار، بیار۔ او، 10 پورے۔ اشامی کشا ایر کاں۔ مہربانی، مہربانی۔ نو مارے۔ ارے، نانے ٹائم ہے۔ نا، آفیس بند بھی، 5 بجے آفیس بند بھی۔ نو مارے۔ ہمان دورے تی پیسے جمع کنے۔ آؤ، آؤ، بورے نا، پٹے بورے۔ شپ تری پدا دوز موزی بھائی، چیزیں بھائی، پیسہ رواں۔ ما انو در کئے۔ آپ، آپ ما انو در کئے، ما آپ ہی بورے نا۔ رہے، رہے، کاکا۔ رہے، رہے۔ ما رہے۔ کم منسٹے نے شما۔ نہ، نہ۔ نہ، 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 بس۔ اوش، بلے من کارا ما بول لیا ہو۔ تئی کار، تئی کار۔ کار بھائی تئی۔ واہ، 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 واہ۔ دئی روز کے؟ نہ، ما چی کو ترا؟ گلاسے آپ نہ واریں تو۔ ما کوئی ادا اسکیم مسکیم والا نہیں۔ میں جوستے نا، براسرا سدھی کرا تی سیٹا ٹگینتا نا، ماما پیسہ ڈبلے تو کو وصول کرتگا۔ انگا زیادہ زرتا ما۔ دیما، دیما باکا 125 پہ گر۔ 125 پہ نہیں، 50 گر۔ بیا۔ گڑا ما چے کناں؟ پیسہ تو ڈبل کتاں۔ ارے؟ منی خیالا سیٹھ ء لوٹ ء شتاں۔ اے منی خیالا صدیق ء برات بیتا۔ سیٹھ! او سیٹھ! منی خیالا من جو سے نا دوبارہ سیٹھ بہ گئو۔ پہلا صدیق ء من گردن جا، آئیے شما پیسہ وصول کو، آئیے موبائل وصول۔ پدا دگہ یک اسکیم والے اشارے بھی پٹ تو بری کراتگا۔ شنا خبر نہ بس چکا مزے سمجھداریں مردم بھی ہو۔ سیٹھ! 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 ارے اٹاری شکر کا وہ کچھ ایسی بنا رہے یار۔ چیز اب دیتا حصہ ملی ترا۔ ایسے وت مردم مگن نے کہ یار ایک اسکیم والے اتنا منی کرا۔ اے کوئی اسکیم اسکیم والا نہ بیتگا۔ ترا خبرے آ کئے بیتگا؟ ہاں۔ ہمیں صدیق زی نہ اتکگا۔ ہمائی براتے۔ تو ترا کش کتا اسکیم والا، اسکیم والا۔ آیا نہ ترا لوٹے شتا۔ صدیق برات بیتا؟ اور دگہ گڑا کئے بیتا؟ گڑا منی پیسہ۔ پیسہ برتن تئی نی دگہ چے؟ منی پیسہ شتا۔ تو دنیا ءِ پیسہ آں ورے، تئی پیسہ کسے ما۔ ہمچے نا مرچی ہی حالے تے منی یکاں ترا جتا۔ منا حصہ نہ دے نا، ہمچے ہمی حالے تے۔ تو نی سیٹھ ئے نہ، تو پکیری ئے۔ آ بزور وتی توپکا۔ نہ لوٹی ترا مبارک بہ بیت تئی توپک۔ ما روگاں۔